noch ein Gegentor bekommt, dass man enttäuscht ist. Ja? Und das hängt natürlich ein bisschen nach. Das hängt nach dem Spiel nach. Aber ich habe schon unmittelbar nach dem Spiel in der Kabine habe ich versucht, die Spiele wieder aufzubauen. Und wir haben jetzt auch eine Woche Zeit gehabt und haben jene Dinge unternommen, damit sie morgen bereit sein werden. Und ich bin überzeugt, dass sie morgen bereit sind, dieses Spiel zu bestreiten. Und das ist das Zweite. Und ich sage nochmals, wir sind in Führung und der Gegner muss auch was tun. Und dementsprechend werden wir dann auch schauen, dass wir das richtige Ergebnis erzielen können. هو في البداية طبعا لما يعني انت بتقدم ومسيطر على المباراة ويدخل في جون في دقيقة 86 ده بيعمل بعض الاحباط والزعل وده طبيعي. قعد فترة بس كده بعد المباراة لغاية اما انا على طول كان ليا رد فعل في اوضة اللبس بعد المباراة مباشرة، دخلت اوضة اللبس اتكلمت مع اللعيبة بشكل قوي جدا، وكان عندنا اسبوع وقت دلوقتي بين المباراتين قدرنا ان احنا نعمل حاجات كتير مع اللعيبة وجلسات واتكلمت مع اللعيبة كتير. لا اقدر اضمنه لحضرتك ان اللعيبه ان شاء الله بكره مستعده 100% ان شاء الله جاهزين لمباراه الغد وهيقدموا مباراه كبيره ان شاء الله، انا متاكد من ده. باكد مره ثانيه ان احنا الحمد لله الماتش الاولاني احنا اللي كسبانين، احنا اللي فايزين، والمنافس هو اللي عنده الضغوط، هو اللي محتاج ان هو يعمل اكتر. واحنا ان شاء الله هنكون على الموعد بكره وباذن الله نحقق نتيجه. ما تنسوش تتابعونا في قناه اليوتيوب ديالنا وفعلوا خاصية الجرس باش يوصلكم كل جديد، ديروا شير الفيديو وبارتاجوا الفيديو مع أصحابكم في مواقع التواصل الاجتماعي.